سلام بینندگان گرامی، دوستداران و هواداران عالم زیبای کتاب. اینک باز در این وقت و ساعت منظور شماست برنامه مخصوص اختران آزمون جمهوری فروغ سپیدانای کتاب است که طریق تلویزیونی بهارستان پیشکش شما می‌گردانیم. البته مقصد از تهیه برنامه ما شما را شناس نمودن با بهترین اشتراکچیان و غالبان آزمون جمهوری فروغ سپیدانای کتاب است که با دستگیری اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان همه ساله در تمام کشور برگزار می‌گردد و البته پوشیده نیست که همه اشتراکچیان و غالبان این آزمون با تحفه‌ها و مکافات‌های پولی سرفراز گردانیده می‌شوند. از این رو شاید مثلا اگر در میان کوهسار هم باشد پس برایش دانش آموختن یگان مانعگی نمی‌کند. تمام گوشه و کنار جمهوری تاجیکستان جمع می‌آیند تا در این آزمون اشتراک نمایند و بیاید اینک برنامه امروزه را آغاز می‌کنیم و برآمد اشتراکیان را تماشا می‌کنیم. البته چطوری که بزرگان گفتند نفر کتابخوان و نفر دانشمند هیچگاه موقع خود را در یگان جای از دست نمی‌دهد و عموماً برای دانش آموختن انسان را می‌باید تا فقط خواهش داشته باشد. اگر در میان کوهسار هم باشد پس برایش دانش آموختن یگان مانعگی نمی‌کند. البته این گفته‌های بزرگان درست است، زیرا اشتراکچی برنامه ما که از ناحیه لخش است تهمینه جورایوا ماز چنین زندگی دارد. انیخترش او در مکتب‌های خیلی گرانبها یا اینکه یگان لیسه ها نمی‌خواند. او در مکتب عادی تحصیل می‌کند و تنها خواهش کتابخوانی دارد. ماز خواهش او توانست تا تهمینه را به آزمون جمهوری فروغ سپیدانای کتاب بسپارد. تهمینه سال دوم است که در این آزمون اشتراک می‌نماید و چطوری که خودی وی میگوید زیاده از 5000 مصرع شعری، 100 افسانه و حکایه، 100 چیستان، 100 ضرب المثل و امثال این شعرها را از یاد نموده است. خوب بیایید با مهارت او شناس می‌شویم. من زیاده از 123 کتاب، حکایه، چیستان، افسانه، ضرب المثل، رباعی، غزل از خود کرده ام. تشکر تهمینه. دو لطیفه بگو برای ما. دو لطیفه. یک مادر بود، دو پسر داشت. نام پسر یکمش کارچی، نام پسر دویمش عقل. پسر یکمش را یکم مرتبه به مکتب میفرستد. ناگاه معلمه از او میپرسد نامی تو چی؟ کاری تو چی؟ بعد باز میپرسد نامی تو چی؟ کاری تو چی؟ من شوخی نکرده ایستادم. نامی تو چی؟ کاری تو چی؟ میگوید. بعد این را به نزد مدیر ببرید. بعد به نزد مدیر میبرند. همین دفعه مدیر از او میپرسد نامی تو چی؟ کاری تو چی؟ نامی تو چی؟ کاری تو چی؟ مدیر میگوید شوخی نکرده ایستادم. نامی تو چی؟ کاری تو چی؟ بعد والدین او را خبر کنید. بعد همین طور مادرش به او میگوید نام پسر شما چی؟ کاری تو چی؟ نام پسر شما چیست؟ کاری تو چی؟ بعد میگوید مدیر مگر شما عقل دارید؟ ها عقل ما در بازار قروت فروخته ایستاده است. تشکر. و یک دیگر. یک روز معلمه از پسرها میپرسد که ناگاه دفتر احمد به نزد معلمه میآید. بعد معلمه میگوید این حسن خطی تو نیست احمد، این حسن خط خواهرت. نه معلمه جان، من با قلم خواهرم نوشتم. عجب، لطیفی خوب است. دو چیستان بگو، یک جوابش رو ما میابیم پیدا میکنیم. مالش استاد. عکاسکی پشتی در، نغمه ها داری بسر، صدایت را کن پستر، خوراکت را خور زودتر. سکچه. بله. یک مصری اولش چی بود؟ عکاسکی پشتی در. ناخونی گربه در جمله آید، ما و تو را او جدا نماید. ناخونی گربه در جمله آید، ما و تو را ویرگل. چی باشه؟ خودم گویم؟ ناخونک. ناخونک. درست است. باز یک تا دیگر گویم؟ مرحبا. از هر سو غلغل آمد، صدای بلبل آمد، دشت و دمن سبززار، عجب بوی گل آمد. نوروز. بهار. بهاره.
تشکر. استاد نظام قاسم یک شعر بسیار خوب دارن، رخصتی. رخصتی با رخصتی برآمد گنجشکی با لو و بد چی کنون گنجشکت دردی دل گفت و یک کاش سوچی میرفتم اما با چی میرفتم کاش یلتا هست اما دستم کلتا برای ایست فراهم نمیرسد فراهم نیست تو شو هم بری باید خیلی بیپری از این گفت و از آن گفت کمی خسته کنون گفت بعد از علم برآمد به حوزه در آمد درونی حوزه خوشحال پر زد و بالی نایال گفت گنجش چی انا یلتا و سوچی. تشکر. از استاد جوره هاشم یگان شعر شما. جوره هاشمی مرا جوره هاشمی شمولک دروازه را کی کوبد شمولک حولی ما کی روبد شمولک با پشته ها کی بازد شمولک با سبزه ها کی بازد شمولک این گونه خوش کی خواند شمولک معنی آن کی داند شمولک این گونه نازبو کی دارد شمولک بر جان ما کی فارد شمولک. تشکر. یک شعر دیگه از استاد عبید رجب. استاد عبید رجب مرا تنبل نگوید تنبل بدل نگوید که من اکنون قابلم با این گپ مقابلم بچه گپ درایم از گپ نمی برایم نمی گریزم از کار با کاری خانه تیار جاروبم همراهی من جاروبم گواهی من از خانه با جاروبم تنبلی را میروبم. تشکر. کدام نویسندگانی توجیک رو میدونیم که برای بچه ها نوشتن نویسنده گفتیم خیلی استاد عزیز گلچهره سلیمانی گلچهره محمدیه لطافت کنجه نظام قاسم شاعر بود شاعر است یا اینکه برای بچه ها شعر میگوید می نویسد حکایه آنیقش کدام حکایه‌اش رو میدونید که مخصوص برای شما نوشته باشند؟ نظام قاسم حکایه‌اش رو نخوندم شعرهایش رو ما نویسنده گفتیم خیلی تخمینه جون. خب مایلش همین دختر بچه یا خوریده استاد صدرالدین عینی این کتابی که است تربیوی استاد صدرالدین عینی است. همین خیلی کتاب بدیعی نیستن تربیوی هستن ولی در اونجا حکایه ها و متن‌های خیلی خوب شوق‌آور جای دارند. آن اکنون گوید که آغاز همین کتاب چگونه است؟ با کی مراجعت میکرد استاد عینی؟ با خالیده. چی میگوید؟ خالیده یکی از دخترهای اینجیق کنان بود با مادرش رو خیلی غم آغاز همین چند جمله خیلی هم خوب اطلاعی دارد استاد صدرالدین عینی یک مراجعت عجیب دارد که امروز هم در کار است برای ما. چی میگوید؟ دخترم گفتم مراجعت میکنم دخترم. تشکر. و میگوید که دخترم من یک مضمون یک جمله شو میبرم فقط میگه دخترم دختری خوب نه فقط آبروی خانواده است بلکه آبروی ملت هم است. یا اینکه میگه که دخترم اگر دختر بی‌آدابی کند اولادش از او چی خفه میشود. نه چه سخنهای خوب است امروز هم چی برای ما مهم هستند تربیوی هستند. خب از مسکو چی آوردی؟ جلال اکرامی. درباره کی نقل میکنه؟ درباره تبر که به مسکو میرود با همراهی جوره اش جمعه و با امکی تیشه همین تبر کی بود؟ تبر پسری یک زنی بود که پدر نداشت زنی او در کلخاز مادری او در گذشته همین تبر چگونه بود؟ گذشتهش چگونه بود؟ گذشتهش خیلی تلخ بود که پدرش در خردسالی او وفات میکند. همین طور تبر با همراهی جوره دوست میباشد. آنها یک روز نصیحت میکنند نه یک دقیقه است که آنها از خانواده بطرک ها بودن هم خیلی نه؟ بله. آن اکنون تبر رو چی میگفتن؟ یکی از خصلت هایی که او رو به نهایت مشهور کرده بود در بین دیگران رو چی میگفتن؟ تبر کی میگفتن؟ تبری
табари амак табари беғам бепарво ҳамхел не уро чизе мегуфтан намегуфтан вале чизе намегуфт ба касе ҳамхел нест ташаккур بیا یک شعر میخونیم من همین دو موشک من акобир шарифӣ гӯям устод بله ду мушаки гурусна обу дона мекофтанд ногоҳ аз кунҷи хона китобчае биёфтанд ин китоби афсона биё бо ҳам мехонем охир чӣ хел мехонем алифборо надонем китобро ба мушхона кашола карда бурданд бо корду чанголи тез пора карданду хӯрданд همین گلی انار فقط از گلچهره سلیمانی یک شعر ازاد کردی خواهر جان аз гулчеҳра сулаймонӣ қисса قصه است قصه، شعر، قصه اینجا گلی انار این نام شعر است لیکن خواهرک هم است نام شعر این از ادبیات کلاسیکی گفتی از کی میدونی аз адабиёти классикӣ аз абабуллои рудакӣ باز کی абуалӣ ибни сино همین سینا یک تا روبایی خون рубоӣ аз қайри гили сия аз қайри гили сия то авҷи зуҳал кардам ҳама мушкилоти гейтиро ҳал берун ҷастам зи қайди ҳар макрӯҳиял ҳар банд кушода шуд магар банди аҷал куфри чумане газофу осон набувад маҳкамтар аз имони ман имон набувад дар даҳл чумане якеву он ҳам кофир пас дар ҳама даҳл як мусулмон набувад کفایت تشکر یک 4-5 зарбол масал бигӯ зарбул масал бо мошини моҳ шавӣ бо декшини сиёҳ шавӣ кӯҳ ба кӯҳ намерасад одам ба одам мерасад бори кач ба манзил намерасад ва ҳавлоро ҳоким хӯрд калтакро ятим ташаккур тезгият гӯям устод майлаш ду тез гунҷиш чӣ мегӯяд медонӣ чӣ мегӯяд дар мактаби гунҷишкон ман алло чӣ мегӯяд гунҷиш чӣ мегӯяд медонӣ чӣ мегӯяд дар мактаби гунҷишкон ман алло чӣ мегӯяд гунҷиш чӣ мегӯяд медонӣ чӣ мегӯяд дар мактаби гунҷишкон ман алло чӣ мегӯяд об омаду об омад бо қайиқ китоб омад об омаду об омад бо қайиқ китоб омад об омаду об омад бо қайиқ китоб омад виж виж занбур мисли садои танбур виж виж занбур мисли садои танбур виж виж занбур мисли садои танбур ташаккур ту метавонӣ мехоҳам дар бораи пешвои миллат як шеър қироат кунам ин пешвои миллат овард сулҳу ваҳдат имом алии раҳмон тоҷи somon бар сарат ҳар ҷо бошӣ ҳамеша худо бошад роҳбарат мо кӯдакони доно миннат дорем аз шумо чунки барои моён бикшодаед озмунҳо мо хонда оқил шавем якҷову якдил шавем фардои тоҷикистон дар дасти мо кӯдакон албатта ҳастанд нафароне ки ҳангоми як ё ин ки ду маротиба камёб нагаштанд дар ин ё он гуна озмунҳо боварии худро нисбат ба худ аз даст медиҳанд ва таслим мешаванд вале ин суханҳо умуман ба иштирокчии навбатии барномаи мо робитае надорад зеро ӯ новобаста ба он ки соли сеюм аст дар озмун иштирок мекунад бо як боварии комил ва бо як завқи хоса дар озмун ширкат варзид ва албатта солҳои гузашта гоҳ аз даври ноҳиявӣ гоҳ аз даври минтақавӣ камёб намегашт вале имсол бошад бо кӯшишу ғайрати зиёд тавонист то иштирокчии даври ниҳоии озмун шавад ки ин низ натиҷаи бениҳоят хуб аст хуб аз ҷараёни саволу ҷавоб ва аз ҷараёни баромади ӯ биёед якҷоя бархурдор мегардем ватан модар азизи аз бароям ба ҷон васфи туро ман месароям ба ободии ту мекӯшам аз ҷон туро гулбоғи дунё менамоям ҳама ҳарфи туро мехонам аз сидқ дари бахту саодат мекушоям барои он ки фарзанди ту бошам ба умқи илму дониш медароям надонад қимататро бандаи нафс бузургии туро ман ошноям
تشکر. یک افسانه بگو برای ما. افسانه خلق هندوستان، دوستان انبه و رنبه. خب. بودند نبودند. چند تا موش بودند. گربه بود در خانه خود چند تا موش داشت و وقتی که آن پیر شد دیگر قوتی قپیدن آن موش ها را نداشت و بعد یک روز موش ها را به نزد خود جمع آورد و گفت من دیگر شما رو آزار و اذیت نمیدهم، من دیگر از خودم خجالت میکشم. برای این کار شما باید از پیش من در یک روز 2 بار قطار شده گذرید. موش ها راضی شدند. در یک روز 2 بار قطار شده از نزد گربه می گذشتند. هر روز 2 تا موش کم می شد. عاقبت دوستان انبه و رنبه فهمیدند، حیله گربه را فهمیدند و گفتند که بیا در نزد دیگر موش ها هم روی اصلی این را آشکار نماییم. همه راضی دوستان انبه و رنبه یک تاش در اولی قطار ایستاد و دیگری در آخری قطار و گربه گفت تعظیم کرده گذرید. رنبه گفت دوستم انبه تو در کجایی؟ من در این جایم. گفت من در این جایم دوستم رنبه. همین خیل گفته گذشتند. چند روز همین خیل دوام کرد. گربه چنان لاغر و بیجان شد که دیگر مجالی راه گشتن نداشت و دوستان انبه و به طرف رنبه یک روز دیگر همین کار را هم اجرا کردند و گربه باشد به طرف دوستان انبه و رنبه حمله کرد که الکی آنها گریخته بودند. همین خیل گربه گرسنه ماند و همین خیل لاغر شده عاقبت نابود شد. و رنبه هنوز زنده و سلامت هستند. یعنی همه افسانه های من یک چند افسانه رو میگویم برای که اینجا تو نوشته که از کتاب افسانه قسم 1 2 3 4 5 6 افسانه خوندیم. در درون همه افسانه هایی که در داخل همه کتاب هایی که تو خونده افسانه بیدانه و روباه بود. بله بودن. همه بیدانه روباه رو چه خیلی فریب میکنه؟ بیدانه روباه را آن خیلی فریب میکند که از پیش ناگاه یک روز بیدانه رفته ایستاده بود که از پیشش یک روباه میبراید و میگوید من تو رو میخورم. خیلی همین خیلی رو فریب کرده میبرد به خانه یک روباه، به خانه یک پیر و کمپیر میبرد. همین خیل کمپیر به نزد مرد خود آش میکند و میبیارد. چند روباه این رو میخورد. آنها بیدانه را از قفای بیدانه دویدن میگرفتند. روباه عاقبت چند بار همین کار را تکرار کرده آشی همان مرد را خورد و بیدانه را در درون خانه آنها سور کرده ایستاده بودند. تشکر. فرین با شعری موجوده حکیم را باز میخوام از شما پرسم. از پیش از شما پرسیدم یک بندش گفت به خاطر آنکه بسیار شعری زیبا هست من میخوام شما اگر پره دانید همشه خونید. اما شعری مرا نغز میبینید کنی؟ اوچه جان اوچه جان اگر گپ در راه شوم قابل و دانا شوم خودم از خوابم خیزم خودم چایم را ریزم. اگر لباسی خود را چرکی نکنم اصلا بندی توفلیچه هایم خودم بسته کوشایم به اینجیقی هر سحر با باغچه روم اگر مرا نغز میبینید اوچه جان اوچه جان با گپتان گوش کنم نیرا فراموش کنم با کاری خانه اگر یاری دهم برابر مهمان آید به خانه با عزتش شادانه گذارم بر روی میز نان و میوه و مویز مرا نغز میبینید اوچه جان اوچه جان اگر دروغ نگویم
بهانه ها نجویم افسانه ها را دانم برایتان شعر خوانم وقتی خفتن بعدی سیر گویم شبتان بخیر مرا نغز میبینیده. تشکر از استاد هدایت الله رحمانی که بسیار یک شاعر خوب بودن. شادروان پرچم تاجیکستان سبز و سفید و الوان پرچمی تاجیکستان دارد همیشه جولان پرچمی تاجیکستان او رمزی ملت ما صدق و صداقت ما پر میزند به گردون مرغ محبت ما تا هست در بلندی مجموع افتخار است رمزی متانت است آن از کاوه یادگار است هر تاری رشته ای آن تاری دل من و تو او شادی می فزاید به منزل من و تو. تشکر. در بسیار شعرهایشان همون حساب استفاده بردن، دانستن حساب. یک شعرشان حسابدان. به خانه ما آمد یک ماشین پر از مهمان کنی حسابشان کن اگر باشی حسابدان دو پدر و دو پسر یک نبیره یک بابا کسی جوابش را یافت به مهمانی مرحبا. کسی حسابش را یافت به مهمانی مرحبا. همه استاد خودشون همه شعر بسیار دوست می داشتن. ما کجایی که هم سفر می شدیم معروف تگی کپا شد همه قرائت میکردن. معروفی ما کپا ساخت کپا چپا چپا ساخت ستون ها را چپا ماند به ضروری کپا ماند سانجی که بر کپا زد وزنش بیرون چپا زد گفتیم این چی کپا است ساختمانش چپا است خندید و بر کپا رفت از در نیو چپا رفت کپای او چپا شد معروف تگی کپا شد. تشکر. بیاد از شعر استاد اسکر حکیم بلبلکانی وطن آغاز میکنیم. دوست نوازی کنه خنده و بازی کنه خلق و وطن راضی خود خورم و راضی کنه جان برهش مینیه دل به وطن میدیه بحر تو و بحر من کشمر ما چون چمن نغمه سرا ما همه بلبلکان وطن جان برهش مینیه دل به وطن میدیه. تشکر. شما повести марги судхӯри устод Садраддин Алиро хондаед. ҳамин хел нест. Дар ин ҷо омада аст. ҳамин гуна савол медиҳам ки дар ҳамин повест як образи дигарам ҳаст ки ӯро ҳаммаслаки Қоришканба меноманд. номаш кӣ буд? ман ба шумо кӯмак мекунам. Мирзо Хуҷа. ҳамин хел нест. ан акнун гӯед ки Мирзо Хуҷаро ба кӣ монанд мекунад нависанда? дар хотир надоред? ба Қоришканба монанд мекунаданд зоҳиран ва хислатан. фақат мегӯяд фарқаш ҳамин аст ки Қоришканба риши ғафз дошту чи риши кам дошт. майнаш. ҳикояи Байтали Маҷид Салимро хондаед? бале. нақл кунед. шикори рӯбоҳ. ин воқеа аз ёди ман ҳеҷ вақт нарафта буд. ин ҳикояе ки ман вақте ки ман бо дӯсти шикорчиам дар он ҷо будам ин ҳикоя аз ёди ман ҳеҷ намеравад. вақте ки ҳамин ҳикояи рӯбоҳи ҳилагарро мешунавам ин рӯзи наҳс ҳамин хел ба ёдам омадан мегирад. он рӯз ману дӯсти шикорчиам ба саҳро рафтем ба шикор рафтем. ногоҳ як дӯсти шикорчиам рӯбоҳро диду дар пушти санги калоне пинҳон шуд. дар пушти санги калоне вақте ки пинҳон шуд рӯбоҳро дидем. ман рӯбоҳро нигоҳ кардам ки ӯ хеле зебо буд.
و وقتی که آن راه میگشت حواسی کس می اومد. شکارچی ملتقش را به طرف روباه گرفت و من گفتم این کار را نکن. گفت وای روباهی هیلگر است، جزایش همین. گفت و او را پراند و ما به طرف روباه آمدیم. دیدیم که بچه هایش در گرد او ناله و گریه و زاری میکنند. من این را دیده خیلی غمگین شدم. از گردن آن خون زیاده میریخت. هم دوستی شکارچی هم گفت که این روباه هیلگر را بین باز گریختن میخواهده. گفت و با دستچوبی که در دستش داشت چونان در سر او زد که او یک باره بیهوش شد و پیسخند زده گفت بیا تا نکشه، تا اگر این را نکشه باز گریختن میخواهد گفت. و من گفتم این کار را نکن. دیلم به آن روباه خیلی سوخت. اشتراکچی نوبتی ما از ناحیه فیض‌آباد به شهر دوشنبه برای اشتراک در دور جمهوریوی آزمون جمهوریوی فروغ سپیدانای کتاب است آمده است. البته در سالهای قبلی و امکان نداشت تا به دور جمهوریوی آمده رسد، ولی امسال البته با مطالعه نمودن کتاب‌های زیاد، ادبیات‌های نو و از یاد کردن شعر و داستان‌ها و غزل‌های نو توانست تا پس از دور منطقوی به دور جمهوریوی راه یابد و خودی او میگوید که باوری کامل داشت که امسال میتواند تا در این دور اشتراک نماید و برای او غالب شدن یا نشدن مهم نیست، مهم اشتراکی وی است و میگوید که محض اشتراک در آزمون جمهوریوی فروغ سپیدانایی به وی امکان داد تا میان همسالانش دست بالا گردد و دانشش را وسیع‌تر گرداند. و باید قید نمود که دولتماه طرز قرائت شعر را به نهایت خوب پیشنهادی اعضای حکمان می نماید و به یک جای مانیست تماشا میکنیم و برخوردار میگردیم. وطن را شاد و خندان کرد فروغ سپیدانایی، جوانان را کتابخوان کرد فروغ سپیدانایی. همه پیر و جوان در فکر آزمونی کتابخوانی، کتابخوان را دوچندان کرد فروغ سپیدانایی. شعر از بنفشه غنیوه. سری قدرت بیامد نیک فرزند، ایا پروردگاری هر دو عالم، روان بخشی توان بخشی به آدم. توانم ده که تا یک قصه گویم، بجز از راستی چیزی نگویم. زمان این وطن ویرانه گردید و مردم بیدر و بیخانه گردید. عدو افکند گاه آتش جنگ، برادر بر برادر می زدی سنگ. همه آتش، همه دود و همه خون، زمینی سبز گشته جامه گلگون. سراسر سوخت از جهل مرکب، هر آن چیزی که گردیده مرتب. بشد پژمرده دیگر گلشن ما، خزان گویا که آمد بر تن ما. هراسان شد کس از همسایه خویش، کجا همسایه که از سایه خویش. کسی حالی کسی پرسان نمی شد، کسی جانانه را جانان نمی شد. محبت گشته از دلها فراری، کجا یوسف غمی یعقوب براری. سنا تا جاویدان بر مادر باد، چونین فرد برای ملتم داد. دعا گویم همیشه شاد باشد، دیارش تا ابد آباد باشد. سری قدرت بیامد نیک فرزند، همه جان و دلش با خلق پیوند. وطن را او مکانی سور کردی، زی دل درد و غمان را دور کردی. همیشه پیشوای ملت ماست، دوای بر تمام علت ماست. تشکر. شعر خوب خوندی دولت ما. یک حکایه بسیار مشهوری بختیار جمعه هست، نام دیگر کس. بله، این اثر درباره پسرک می رود که وی نام خودش رو نام دیگر کس می گوید. چه خیلی می شود همین؟ وقتی که آنها صحبت دارن وی را کسی یک بار نقل کن کمتر. پسرک نشسته با دوستش صحبت دارد و وقتی که آنها صحبت میکنن کسی وی را جیغ میزند و وی در جواب میگوید که این نام من نام دیگر کس می باشد.
بعد اصلا نام حکایه نام دیگر کس را میگویم ها. برای چی همین خیلی میگوید؟ میگوید که من نام دیگر کس را میگویم. برای آنکه وای کسی رو جیغ میزند وای میگوید که من نام دیگر کس رو میگویم نام تو رو نه. از همین سبب تو از من پرسیدی استاد دولت چون که آخر علاقه در حکایه خودش گفته شده است که اینجا نام دیگر کس درباره نام دیگر کس میرود. از همین سبب حکایه را نام دیگر کس مینامند. تشکر. همین فرزندی از همه عزیز نرگس مرودلی. بله این درباره تولی می رود که وقتی که در پشتی بوته ها نشسته می خواهد یکی از حیوان هایی که در آنجا نشسته صحبت دارد آنها رو شکار کنند. آنها درباره فرزندانشان صحبت میگویند. هر یکی میگوید که فرزندی من از همه عزیزتر است. این رو شنیده تولی میگوید که البته فرزندی من هم از همه عزیزتر است و با همین فکر از شکار کردن حیوانات دست میکشد. بایزویف عظیم جان کدامش بهتر؟ بهترین نه بهتر چی بود است؟ بهترین همون چیزی که ما باید استفاده کنیم این کتاب است. کفایه درست است. جواب درست است. همه فیروزان عبدالله حقیقت چه خیلی حکایه است. حقیقت درباره پسرک که می رود که وقتی وی از مکتب به خانه می آید وی بسیار غمگین است چون که از زبان مادری بهای دو می گیرد. مادرش وقتی می پرسد به تو چی شد وی در جواب راستی گپ را می گوید و وی حیران می شود که مادرش چرا وی را دعوا نکرده. خوش و خرمانه پیشواز گرفته به خانه برد و گفت که رفته دست رویتان شسته نشسته خوراک بخور. این جواب را همین پسرک بعد چقدر سالها میفهمد چون که وی آن وقت به مادرش گپی حقیقت را گفته بود. از همین سبب مادرش به وی هیچ چیز نگفت. یعنی من فهمیدم که به مادرم دروغ نگفته بودم. بله. فیروزان عبدالله نیو فروزان عبادالله هست. فهمیدی؟ یک شعر بچگانه خوانم. کشکی و نهازی بور شعر میپرسن. شعر از یوسف جان احمدزاده. سنجاب بود نبود سنجاب بود در ملکی پنجاب بود ارکه بود و گل بود ناز و نازش مول بود هرچی دیهی نیه میگفت گر ندیهی تی میگفت روزی آچش آش پخت آشی شلا ماش پخت سنجابی ما ناز کرد نخورد و راز کرد آشکی تو شور گفت خودت برو خور گفت ناگه آمد یک باشه را بود طبق آشه سنجاب گفت چی گپ شد آچش گفت عجب شد. از استاد عبدالقاسم لاهوتی یک گروه خیلی مکار بسیار شعرهای عالی دارند. یک گربه خیلی مکار خوابیده روی دیوار چوجا گنجش که چیق چیق شادان میآید نزدیک چوجا نیو یک سویست گربه امک جانت نیست. از استاد رحمت نظری. در فکر بندم از صبح تا شام نینی کلون است یا اینکه بابام زیرا ببینید نینی خندان مانندی بابام دارد دو دندان. تشکر. دیگر هم خونم. هدیه برای ماما یک دانه سیب بردم اول سلام دادم پس دستی او فشردم از کیسه‌ام به ماما هدیه خود سپردم دندان نداشته است او من با وی چی بردم خود هدیه خودم را آخر گزیده خوردم. تشکر. از استاد نومان رازق که این که شعرشان بسیار شعری مشهور است در همه کتاب‌های درسی نیز هست. معلمی مهربان مهرتان در دل و جان لفظ شیرینی روان ما از شما آموختیم معلم جان معلم وصف باغ و چمن را با وی صادق بودن را حفظ خاک وطن را ما از شما آموختیم معلم جان معلم به هر سوال جواب را دانستنی حساب را هم خواندن کتاب را ما از شما آموختیم معلم جان معلم. تشکر. سلام علیکم. اینجا یک حکایه است گریه خرس از آنی که است گریه خرس از عبدالحمید صمد می باشد. و چرا اینجا عبدالسلام دهوتی نوشته شده است؟ بله از عبدالسلام دهوتی می باشد. درباره خرس گپ درباره خرس می رود که نه صبر کن دولت ما
ҳикоя аз они ки аст? عبدالسلام دهاتی. ман мегӯям ки не. аз они абдулҳамид самад аст. ина бо дар ҷа ислоҳ кардем гузоштемш. ҳамин писарак чӣ ном дошт? амон писараке ки бо бобояш рафта хирсро мебинад ки ба хотири бачаҳояш гирья мекунад. бо бобояш? бо падараш. бо падараш? бале. чӣ ном дошт? майлаш. гунҷишкаки яграв аз кист? аз акобир шарифӣ мебошад. дар бораи майдаяк сухан меравад ки ҳанамин майдаяк чандум бачаи гунҷишко буд? панҷум буд ба фикрам. барои чӣ ӯро майдаяк ном карда будиям? чунки охир вай ба ҳамон модари гунҷишкак бо падараш ба ҳамаи кӯдаконашон ном мегузоранд, вале ба майдаяк номи дигар намеёбанд ва мегӯянд ки то ном ёфта намо, номи вайро майдаяк мегузорем. чаро? сабаб чӣ буд? чунки вай аз ҳама хурд буд ва бисёр гамнодаро буд. чӯсааш майда буду? Бале. лонаи ҳами гунҷишко дар куҷо буд? дар шохи дарахт. падари майдаяк гурбаро аз куҷо ба майдаяк нишон медиҳад? вайро аз ҳамон шохча дар болаи шохчаи нишаста ба вай гурбаро нишон медиҳад. чӣ мегӯяд? мегӯяд ки ана ин гурба аст. баъдан майдаяк аз падараш хеле савол мепурсад ки чаро ин бо чор пояш раҳ мегардад, чаро ӯ бар рӯи замин раҳ мегардад, магар вай ҳамисли одам рост роҳ гашта наметавонад. ҳамин хел саволҳои бисёр мепурсад. модари майдаҳак дар бораи бачаҳо чӣ мегӯяд? мегӯяд ки ту бояд аз онҳо эҳтиёт шавӣ, чунки онҳо вақте ки туро дар ягон ҷо бинанд, онҳо лонаи моро бо санг мепартоянд ва агар яке шавад туро ҳам озор медиҳанд. онҳо хеле бачаҳои бад ҳастанд. гурба чӣ хеле аз чанголи майдаяк аз чанголи гурба чӣ хеле раҳо мешавад? аввалин бор вай худашро бо фиребу найранг халос мекунад. лаҳзаи раҳо шуданаш чӣ хел раҳо мешавад? бори аввал ё бори дуюм? ва як бор ҳамагӣ дар асар як бор дар чанголи гурба афтид ва чӣ хел раҳо шуд? охир ҳамон соҳиби гурба вақте ки вай ягон паррандаро медошт, вай бисёр хурсанд мешуд. аз сабабе ки ҷисми майдаяк хурд буд, дилаш ба вай месӯзад ва вайро гурба чаро хурдан нахост гунҷишко? чунки вай сер буд. сер буд. шуд тамом. ду рӯз дар яхдон асари азизи азиз мебошад. ки халос мекунад аз яхдон ин бачаро? амаки милиса аз сабабе ки яхдон дар замин хобида буд, вайро рост карда вайро мебароранд. аҳмади девбанд асари Садриддин Айнӣ. вақте ки модари аҳмад дар хона набуда? бале вай бо падар аҳмад бо падараш танҳо нишаста буд. аз сабабе баъд ки падараш куҷо рафта буд ки аҳмад тарсид? вай мехост гулҳоро об диҳад то ки ҳаво каме сард шавад, чунки он вақтҳо ҳаво хеле гарм буд ва онҳо дар ҳавлӣ мехобиданд. вақте ки вай меравад, он вақтҳо аҳмад аз дев метарсид. дар ҳамон ҷо нишаст. чаро ба падараш намегуфт тарсиданаш? чунки падараш марди хурофотӣ набуд ва вай ба дев бовар намекард ва ҳамеша ба модари аҳмад таъқид мекард ки бояд мо писарамонро аз хурдии хел тарсончак ба воя нарасонем. ва вақте ки инро ба падараш мегуфт, падараш вайро даъво мекард ки наход ту аз дев тарсид. барои натарсидани аҳмад чӣ нақл мекунад? вай мегӯяд ки бо калони мо девҳоро гуфта будааст ки ба авлоди мо набояд зарар расонед ва девҳо ба авлоди мо ҳеҷ зараре намерасонанд. хуб баъд амин воқеият дошт? не вай танҳо ба хотире ки тарси аҳмад равад. умуман аҳмад ба ҷину аҷина бовар дошт? дар аввал бале, вале баъдан ҳам боварӣ дошт, вале вай аз сабабе ки падараш ба вай гуфта буд девҳо ба мо ҳеҷ зараре намерасонанд, вай наметарсид аз дев. ана барои чия ки аҳмади девбанд будааст? чунки як дар охири асар гуфта шудааст.
дар охири асар чунки одамо фикр мекарданд ки вай рафт ҳамон Ниёзгупон ки сардори ҳамон бачаҳое ки онҳо дар як ҷо нишаста чой мехӯрданд суҳбат мекарданд дар рӯзҳои зимистон гуфта як шарт гузошта буданд ва аҳмад рафта аз ҳамон мазор як шохчаро бурида меорад кордро дар ҳамон ҷо мегузорад ва ин воқеаи дигар ино бачаҳо мегӯянд аммо дар анҷоми асар аҳмади девбанд гуфта дар дохили нохуна гирифта шуда сабабаш гуфта шуда аз сабабе ки вай рафта буд ва одамон вайро аҳмади девбанд мегуфтанд ки аҳмад ки мукайҳо девбанд шуда будааст. марги судхӯр марги судхӯр асари Садриддин Айнӣ раҳими қанд раҳими пештар чӣ мегуфтанд раҳими тамбурнавоз барои чӣ чунки вай аввалҳо тамбур менавохт устодаш ки буд дар тамбурнавозӣ бале устодаш дар тамбурнавозӣ ки буд як устоди дурӯғгӯ дошт ку фақат дурӯғ мегуфт мегуфт вақте ки тамбур менавозам булбул дар шохи тамбурам менишинад мехонад хуб бинандагони гиромӣ фикр мекунам баромади иштирокчиён бароятон писанд омад ва то андозае онҳо метавонанд намунаи ибрати ҳар яки шумо шаванд зеро нафари китобдӯсту китобхон ҳамеша миёни ҳамагон дар ҳама давру замон пешсаф аст ва шумо низ метавонед то бо мутолиа намудани китобҳои гуногун омада дар даври ҷумҳуриявӣ ва умуман дар ҳама даврҳои озмуи ҷумҳуриявии фуруғи супидонои китоб аст иштирок намоед ва миёни ҳамагон пешсафу даст боло гардед зеро нафари китобдӯст ҳамеша комёбу муваффақ хоҳад буд ва китоб бошад роҳнамои ҳама манзилҳо ва ҳама мушкилиҳо мебошад. Та дидори навбатӣ китобу китобхониро фаромӯш насозед. хайр.